السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم راح نشرح لكم برنامج السي++، مادة فيزياء حسابية، قسم الفيزياء، جامعة تبوك. إن شاء الله يعجبكم هذا المقطع وتستفيدوا منه. البرنامج سهل جدا وبسيط ولا تشيلون له هم. راح اشرح لكم اياه على السريع. طبعا هذا المجلد حق السي++، طبعا هو واحد من ثنتين: يا الدكتور اعطيك اياه او انت تتحمله من النت، لكن احتمال كبير الدكتور يعطيك اياه. لكن انا باذن الله راح احطه على رابط وراح احطه description ان شاء الله قريب. هذا المجلد السي++، انت ما عليك من هذه كلها، ما عليك منها. اهم شيء في المجلد هذا اللي هو هذا التطبيق، هذا اهم شيء. تضغط عليه. طبعا هو البرنامج مثبت عندي، سهل جدا، راح اشرح لكم جزء منه والباقي انتم تكملونه. يعني برنامج يعني سهل، ما راح ياخذ لك التثبيت. طبعا راح يطلع لك الصفحة هذه، هذا يعتبر من هذا هو التطبيق الصحيح للبرنامج. طبعا تضغط هنا continue. تضغط هنا كمان continue. كمان continue. نضغط هنا install. خلاص هنا الحين راح يتحمل لك، راح ياخذ وقت لما يتحمل يعني، والباقي تكملونه سهل يعني ترى التثبيت. خلاص هذا جزء من التثبيت. بعد ما تثبت البرنامج راح يجيك هنا في قائمة ابدأ، راح يجيك هنا True C++. okay، هذا هو المجلد. طبعا بعد ما تخلص يعني التثبيت، خلاص خلي البرنامج الحين، تروح على الكمبيوتر على قرص F ولا اي قرص اختاره، اي مجلد او اي قرص من الاقراص هذه تختار ثبت فيه البرامج. راح نختار، انا بختار F، نحط فيه مثلا، نكتب مثلا C++. okay، هذا مجلد راح انا سويته في ال F. okay خلاص الحين خلصنا، تروح على Turbo C++، راح يفتح لك البرنامج. هذا هو البرنامج. هنا راح تكتب البرامج المحددة، وهنا راح يطلع لك الأخطاء، هنا رسالة راح يطلع لك الأخطاء. هذا هو البرنامج، ترى سهل جدا جدا جدا. راح اكتب لكم الحين برنامج وراح نبدأ فيه سوا ونشوف. الحين احنا خلصنا من كتابة البرنامج، هذا برنامج بسيط خلصنا من كتابته. الحين نروح هنا عند علامة البرق، هذه العلامة دي نضغط عليها. okay طلع لي خطأ، في اخطاء هنا في البرنامج. طبعا الخطأ راح يعطيك اياه هنا، انا نراجع الاخطاء نشوف. انا هنا ما كتبت، ما حطيت فاصلة منقوطة عند ال y، نحط فاصلة منقوطة، نرجع نضغط مرة ثانية، برضو عندي خطأ واحد اللي هو هنا ال y كاتبها capital، اكتبها y small. خلاص الحين البرنامج صحيح. إذا طلع لك المجلد هذا اذا طلع لك المجلد ذا، اعتبر ان البرنامج، كتابتك البرنامج صحيحة 100%. نقفل الان، خلاص، الحين البرنامج صحيح. okay، نروح هنا عند file، save as، معليش، نروح هنا عند save as، نختار المجلد F، okay، ونختار تجربة C+++، ونكتب هنا pro 1، pro 1، ونحفظ. الحين خلاص، نقفل البرنامج، نروح الى الكمبيوتر على مجلد F، C++، هذا هو البرنامج، هذا هو كتبنا البرنامج. طبعا المطلوب منك، الدكتور راح يطلب منك هذا مجلد ال CPP، هذا هو المطلوب. هذا انتهينا من شرح البرنامج C++، ان شاء الله يكون عجبكم. السلام عليكم ورحمة الله وبركاته.